وتغدي توالين الزول في اللون مرحبا يسون غار تذول تاقينا ثغورين غميسن أكني وننسدع نبويا ونذكرها غميسن الجزائر وكن أو ندنفك الأخبار تمورث هاد نبدو ندقو غميس منزو وقد أخبار اليوم دي لاباجي نستمزو أخبار مزو قراغيد القسام تقصف إسرائيل وسفرات الإنذار تدوي في المدينة المقدسة. انتفاضة القدس ترعب بني صهيون. دي الأخبار ويسين دايما دي أخبار اليوم قراغيد وزير الشؤون الدينية يوافق هوى أمريكا ويفرح اليهود والمسيحيين. محاربة التنصير أولى. ذي الأخبار ويس ثلاثة ذي أخبار اليوم قراغيد أحزاب تطالب باعتراف باريس بجرائمها الاستعمارية أولا. جبهة الرافضين للمشاركة في احتفالات فرنسا تتسع. نروح غميس الشروق اليومي ذي الأخبار من زوي قراغيد رغم أوامر القبض الدولية الصادرة ضده عن الجزائر وإيطاليا فريد بجاوي حر في نيويورك والخليفة يطالب بالمحاكمة. ذي الأخبار ويسين قراغيد هذا هو الفارق بين نجوم 2010 وأبطال 2014. أموال الخليج أم نجومية أوروبا. نروح غميس الفجر دقيقة ذي الأخبار من زون المكتب الأوروبي لدعم سياسة اللجوء يكشف 550 جزائري يحرقون شهريا. ذي الأخبار ويسين دي الفجر قراغيد 7 قتلى وجريح في انقلاب حافلة من على جسر بمعسكر. ذي الأخبار ويس قراغيد سكان غردايا في رسالة إلى بوتفليقة هل ما يحدث يصلكم بالتفاصيل الحقيقية سيدي الرئيس. نروح غير غميس l'Horizon عند دقار ديال الأخبار مزو nouvelle agression israélienne contre Gaza 14 Palestiniens tués et 90 blessés. نروح غير غميس الخبر عند دقار الأخبار مزو خسرتها الجزائر في 2013 بسبب اتفاق الشراكة مع أوروبا 8.5 مليار دولار في مهب الريح. ذي الأخبار والسين الخبر قراغيد قطع الماء يخرج آلاف الجزائريين إلى الشارع ثورة العطش. نروح غال Le Soir d'Algérie ذي الأخبار من زوي قراغيد consultation autour de la constitution ويحيى rate le consensus. نروح غال الأخبار ويسين قراغيد لغوات 19 quintaux de kif saisis et un réseau national du trafic démantelé. نروح غال Liberté ذي الأخبار من زوي قراغيد محمد مشاتي a été enterré hier au cimetière de Sidi Abdelrahman l'adieu au patriote. دي الأخبار ويسين دي Liberté قراغيد fin des consultations politiques à Al-Mouradia Ouyahia remettra son rapport dans 20 jours. نروح غال La Nouvelle République عند دقار constitution fin des consultations. نروح غير وغميس TS1 tout sur l'Algérie قراغيد ديال الأخبار من زو défilé du 14 juillet l'Algérie avec 8 représentants plutôt que 3. نروح غير الأخبار والسين دايما دي TS1 قراغيد غردايا des Mozabistes accusés l'attroupement armé acquitté par le tribunal. نروح غير وغميس نقارو وكيل الوطن قراغيد ديال الأخبار من زو Farid Bjawi et l'autoroute Est-Ouest, la traçabilité bancaire des pots de vin établie. دي الأخبار ويسين قراغيد 15 Palestiniens tués et 100 blessés, raids sanglants sur le bande de Gaza hier. مرحبا يسون ثكلت تسنات الصحبة سقمتنا سليمة دقي وكنا غدي غير غمسنا كاع سلامين كسليم. سلامين مرحبا يسم صحة رمضاني صحة رمضاني بوكادي سوان وكلي مرحبا يسون. الله يسلمك سليم. نبدو الأخبار من زون وقد أخبار اليوم سليم يقراك انتفاضة القدس ترعب بني صهيون. باش يقدروا نك غزة سليم. تاقولت ما سعاد أمك زارو السنة كي سوتو الساقي فدان والسنة يعني إسرائيل فدات بومبارديت مثلا ذي غزة ذي رمضان صرا. يمضى ان شاء الله دين وزام تعبنا رب العالمين الوقت قد اختار اسرائيل باش تبومباردي غزه وغزه نزا تنمنط يعني قلب تاكل يعني اليهود سي الجهه، مصر سي الجهه، البحر سي الجهه، النظام يعني وسعني شغل الحبس مقران دي برا. دونك سنة سنة نروحون سنة سنة دارون ما بومباردتنا كيقول زمان لا سنة نروحون باش تفرن ونزرا تالف تاكي مثل وسنة قاعدان الديبيو شهر جوان وفن ثلاثة يهوديين وفن تنغانتن ما وفن مطلن يعني نقل ديسبارون ما فن موتن هذه الضفة الغربية وفن دي لا بونت ماشي مي با دي غزة جانا من فلسطين وتم اسرائيل تناك وكذا قد الخدمان حماس وهناك واش تسمى حال الامراكي وبدا ناس بومباردين غزة. ومن بعد الوقت اني يهوديين وكرني وفلسطين مشطوح هذا مشطوح هذا 16 سنة وكنا تحرقوا تنغانت ونانيك زعما كذا كي بور لا فونجين ثلاث نجم يهودي نجم موتن مالغري كي يعني تبدا اسرائيل تناك نكون نسمي حالها وتبدا تبومباردين. فعلاش جات ثلاثة ياكي؟ ثلاثة ياكي بدانا تبومباردين غزة ومن بعد حماس ثاني ديفونداش كاع ثاني كاع كرا لي ميسيل الاسرائيل ولو يعني لي ميسيل كي الغالب وسعنا لي مويان طاس حزن راه الحاجة حزن يعني ما لا تغلي ديال القاعة انت خاصك كي سخوفنت نغلى سخوفنت سواطاس ولكن سي بور سا ترى لي ترى مشيتو التلفزيون شغل اليهود وقرنا طاس ركون كاسي خامسون الخوف ني ترى اسرائيل زعما من لبنان دي ظل الغوفرنمون سن الحكومة سن جماعا ثلاث سوايع وتفاهم لكم كوا نكمل الضربات تاعي نكمل الاسكالاد تاعي وبدانا عن وتنسقم وتنطس لي بالستين هنا مربي والجهة نظن حماس نيك نكون نسمي حاله ثانية اولا كي واندنار او نشكع ثاني لي ميسيل دونك تكارون اسرائيل وحماس ولو يعني نظن اسرائيل القوة حماس مساكيت يعني اذا اين ساعة كانوا هنا داخل خاطر زمان سورتو ما يقولي ماريشال السيسي دي مصر يغلق كاع لي فانو زمان تاع زمان المساعدات لا والو. دونك هاد يعني اسرائيل ترى هاد خدم الشر ديال لي باليستينيان العالم كاع يسكت تورد ولا شنو عندنا في المثال تاعي يسكت تفرج ماشي لي ميجيلمون ماشي لي ميجيلمون. دونك انت ملي ان شاء الله الخير لي باليستينيان قد في كابيل لازم دوار بلا هنا ان شاء الله وازن بعض ربي هذا ونقي اليهود ان شاء الله وانا ممكن ان شاء الله يعطيك الصحة سليمة. نروح تورغان الاخبار ويسين دائما دي اخبار اليوم عندك قار وزير شؤون دينية يوافق هوى أمريكا ويفرح اليهود والمسيحيين. محاربة التنصير أولى تسمى محاربة التنصير أولى كي وكي هناك خاطر نزرع نغلف الشؤون الدينية ينادو السنة كم كون بغا نفتح الأماكن العبادات على ليو دو كولت اليهود وكذا لي كريتيان الملان تموتنا اولا كي يعني عطاسي تفهمنا مكون ممكن تفهم يتوقتوا الفلاس اليهود قلنا دي داكي دي لوروب ودي امريكان فرح نصواطاس ناس نوني بالك طالف من كثار بصح الناس شو ديجا شو بضل الجزائر باش تفتحن لي سيناغوغ نقانو قال اليهود يمكن قال اليهود فرحونا هضرون تصواطاس ولو انا السؤال المطروح ترى اسك حقيقة لان يهودي تموتنا وشحال السن يعني اسك شي طعمال شي طاحيل سن زعما لا لا انا دير شي طاحيل سن اسك حقيقة سافو لا بانيول مين سد يهضر في الاسنان كي كون كان نفتح العبادة انا نفتح الكولت ولو انا شي طاحيل سن بالك تقارن وكان يهضر ديال الارتيكل ديال الاخبار اليوم هناك يزمازن تحية وناس نديك فوق خاطر واش تصيد سن وثاني وكان يهضرنا يمكن هذه المقالة كي هناك ولو بارلي دو 1% قال لي كريتيان اليهوديين هضر في 99 لي ميزيلمون 99% لي ميزيلمون كيك تسوفرين لي موسكي تاع مرت ولا شم كان عندها تصلب وثاني المشاكل الائمة انسى هذه الجوامع دينا نغورنا ونتخلصون وما لا خاصة نتخلصنا مكيلاق المشاكل لات مشاكل كثر بوكي بين المشكلة قد دي بويا انا شؤون دينية سمال يعني وترى يمكن على اول توقع خطر لي كراك قادنكم كوا ماشي ديال الوقت باش تهضر تمثل تاكي بصح وادنا يعني بالك إزمارت يخدم خطر ترى يمكن زرا العالم كاع يغال ستام تي فيلاج مكون تاع سوايض وتيمورا تاسيك تشوكا ترى سورتو الكرون باترون كيسقارن الامريكان سوف ديرنييرمون يون نارتيك نا رابور في الجزائر هناك كل حريات بوكادي يتسمى ناس الاسلام ماشي محترمه كدينا انسان سون با ريسبكتي ولو انا ولا كاع تاسيك ديال الفلاس دونك الارتيكل كي كيقرب لك انا غلاف تمورت يا شغل يغاول. Le rapport اكي ويناس نكوني OK سام الحق نكوني on respecte pas وكذا توراس نفتح les lieux de culte اكي باش هذا يرضي ماريكان هذا يرضي وكذا كي قلنا تحسنا سيفارة تمورت. يعطيك الصحة سليم. نروح غير الأخبار ويس ثلاثة دي أخبار اليوم دايما. هناك وقع أحزاب تطالب باعتراف باريس بجرائمها الاستعمارية أولا. جبهة الرافضين للمشاركة في احتفالات فرنسا تتسع. وكي يمكن هذا 14 juillet ان شاء الله فرنسا تبغى تخدم les célébrations va تشارك خاطر 14 juillet, c'est la fête nationale فرنسا. Mais افريل كيت فرنسا puisque تغليدوك 100 سنه في la Première Guerre mondiale, donc تعرضت 80 تمورا باش تحضرون 80 تمورا كي زعما شاركت ديال la guerre, la Première Guerre mondiale وتنايك تعرض للجزائر باش تشارك تتمثل تاكي. Donc اشو ديفون بوال يعني اشو توقتوا ولا فاشو يعني فرنسا déjà premièrement نكوني صح نعطس الجانيك موتن دي la Première Guerre mondiale بصح رحنا راس الفغين من بون بوتن الجزائر لأن استعمر الوقت donc بوتن دس دراع باش هذا مثل فرنسا ولا بالك الوقت اللي كنفكر شويه l'Algérie الى جا صح هنا نحارب على جال فرنسا. Donc دقيد راس قسم زورين هيك نكوني ونسليبري على حاجه وتفرضمت فلانا باش نروح وحاجه يعني كان نروح لفرنسا فرنسا استعمر 132 سنه وشهرت نغالي الجزائريين 7 مليون اكثر سي الجزائريين يموتون تو سي دي 100 سنه كي. Donc هناك نكونوا قبل راه نروح تمورت فرنسا نشارك دي الاحتفالات تاع الفرحه كنسن و même temps هني استعمرنا واستعرف même pas الاستعمار كي. C'est pour ça كذا كي surtout المنظمه المجاهدين والرون شهداء و la famille المجاهدين كي ولو يعني ماشي l'affaire سن l'affaire الجزائريين كل ماشي غير واحد السن الطلبه هناك نكونوا قبل نروح دينا ما فرنسا تستعرف ان استعمر الجزائر اش تخدم حاجه الشر الجزائريين وتفك les compensations زعما باش تفك وقالني les familles كنضطروا ناس تفك يعني لاقا باش نقبلن يعني الحاله يا تاشين. Donc là, c'est pour ça الجبهه الطرف ذاك تسمى توسع début نقل كلا شويه كلا لعبه ديك قدش. جبهه الرافضين. إيه تسمى جبهه الرافضين كو قال كوكين. وذاك كوكين نروح. Donc الساقي ظلي سندرنا طاسي تقت ولا طاسي كوكين تمثل تاكي بصح كي دينا وينا هناك يعني الحكومه تزال تسكا مصوتي الى هذا مكاناكي خاطر déjà سعانا plan سعانا قاروس déjà décision et jamais في كان مزوتي وقدود ماشي بريدا قاد كان مزوتي وقدود. نعم يعطيك الصحة سليم. نروح تورا غير غميس الشروق اليومي عندك دقار دقيق هناك رغم أوامر القبض الدولية الصادرة ضده عن الجزائر وإيطاليا فريد بجاوي حر في نيويورك والخليفة يطالب بالمحاكمة. فريد بجاوي ذاكي دميس نكماس نغلاف قديم الخارجية تمورتنا محمد بجاوي. فريد بجاوي il est recherché و il est accusé comme quoi يشارك ديال le grand scandale سوناتراك عند les pots-de-vin الرشوة التهمة ياكي ولا انا مكدي عاودها التهمة ياكي وتفي غير ديال الجزائر في l'Italie يعني باش تزان وكان يجي سوالين لو كان بالك كنت في غير كنت هضرنا في l'Italie بالك هضرنا في l'Italie بالك ما يثمور تتقان ولا فلوس بصح l'Italie تم زوارو تهضر في الامر خاطر c'est des compagnies italiennes يكشاركن ديال les pots-de-vin يكشاركن در شويه وكذا سوناتراك. Parmi les grands qui sont accusés فرد بجاويه كي كان mandat d'arrêt international l'Italie و l'Algérie. Malgré ça, l'article qui قال malgré ça, l'Italie و l'Algérie كان un mandat d'arrêt international l'Interpol اكني فريد بجاوي مازال دي ماريكان تعيشي libre يعني تعيشي دي ماريكان حور تعيش كيخدم ماشي كان تعيش من ملياردير يسعى مليونين يسعى هناك l'article كي خاطر الشروق اليومي قد بود un article سي اجرنا نهار l'Italie. Donc هو l'Italie كي تخمم enquête فريد بجاوي كي توفات comme quoi يسعى يخمن يسعى les voitures des اللي يخمن un peu partout يسعى يعني يستانفيستي سور دي تموريا كلها طاس تموريا دي بويا هناك داك لوكسمبور la Suisse لبنان سنغافور هونغ كونغ يعني un peu partout ديال العالم يسعى لاملاك يسعى حاجه ينس و dernièrement كان دي نيويورك. دي مانهاتن قد ذول نيويورك يغاد خام دي الناس 20 مليون دولار وتدير يعني 20 مليون دولار وكذا خام كان هناك و les investissements c'est pour blanchir l'argent اللي يدي تساوي c'est une façon de blanchir قال ولا نجمع كاش ديال compte ناشو يتساعد الامور باش هاد الحوني صولدينيس و même temps هناك يساعد اطاس des dizaines اطاس les comptes يساعد دي la Suisse les comptes offshore مسقان offshore تسمى زعما تخلصنا فلوس les taxes وتفرن وقالنا l'identité بوكني يخدم les comptes كي la Suisse donc هناك بجواكي شي ام السلطان اللي تمرت نيويورك شبي ضربي بالك. دي الوقت عندنا الخليفة يطالب بالمحاكمه. الخليفة خليفة كي خاطر سميتي تزعم سيكا الانجليز دينا الجزائر après ميك خسر داك ال tribunal خاطر يسيان قال هذه قيم ذاكي بصح l'Angleterre كان على الانجليز وتقبيل علاش كاع الجزائر الوقت ني توقت هو ثاني ناك بالك لا اتفاقية انا مسفهم entre l'Algérie الانجليز باش نفك les contrats البترول وكا امور تيكي بصح l'essentiel c'est que خليفة تاع تمورت ديال الجزائر ديال الحبس بصح هاني انت كي قال شرعتي باش دينا غاولي وتنا دينا الحقيقة يصنع كيني. بصح مازال قمنا تاوين ثاني في تمثال تاع وكذا عطاس ثاني اولادي تفغون يعني وكذا بالك خليفة ديني حوايج qui va accabler غادي يتهم. هذيك الشوف يعني les personnalités وكذا كتفنا ازافو تمرتورا donc عشرو tarder le maximum essayer soit سينا négocier نوكيلوس باش هذه بدل الاقوال ناس نا تسين façon مينو tardin mais خليفة qui suis prêt شرعتي مسام الحوايج ضدي مسام الحوايج contre واخويا suis prêt ويتال tribunal وشرعتي ودينا انت شو سام كنا كدينا شو سام. يعطيك الصحة سليمة. نروح ثورة الأخبار ويسين دايما دي الشروق ديك دي قارنك هذا هو الفارق بين نجوم 2010 وأبطال 2014 هناك أموال الخليج أم نجومية أوروبا. وكي ثاني كيف سمحي كان سؤال بصح لي غمس نقيت مورت مش كاتنا في ال football شبي ضربوز على شو اسك هضرنا كادي الفيد مع شو مش كاس سنتسلطه مش كاس نتعرض سنتنا les joueurs كي c'est les meilleurs joueurs du monde هضرنا كاع في لاسم بدم بصح en vérité il faut عندنا رضا القاعة تهضر داك كتهضر داك les journaux سن ديال l'Europe يعني هضرنا في لاساطاس ماشي ما هضرنا كاع les journaux سنتين صاي نونيك ال football mondial donc نوني تورا شو خدمن واكي زعما فانا خمن une comparaison entre بوغني ربحنا مش في رحنا la Coupe du monde 2010 ربحني المصر دي ام درما دي السودان وقدو كذا كاع عندنا كاع deuxième tour خدام comparaison خاطر هناك الوقت ني وقالني دي بون اي شاركنا la Coupe du monde 2010 زاد كنت عندنا la Coupe du monde نعدل ال deuxième tour بصح quand même البدر دينا عطاش les joueurs ني يقبلنا coupe يقبلنا l'équipe nationale الوقت ني روحوا ils ont choisi روحوا على الخليج وغنتن يعني روحنا نلعب دينا خاطر عطاش دينا فلاسن comme quoi روح تحوسنا في صورتين تسمى خاطر الخليج لا les soldes pétrodollar دينا كيف كنا شوف ياون واحد تلعب كان بصح ثاني عندنا حاجة سواد التمثيل تاعي يعني il faut pas ثاني les joueurs قلنا قال il faut pas les accuser هكا déjà premièrement عطاش دي هضرنا لكن كانوا في عام كان ديال l'Europe بقى مع ديال l'Europe يعني ماشي حاجة نكون كاع مع l'Europe une grande équipe ولاش donc ils n'avaient pas le choix يعني باش نروحوا الخليج donc on n'est pas ici pour تستهمض les joueurs 2010 comme quoi افا روحنا الخليج شو يمكن n'ont pas le choix d'un côté d'un autre côté pourquoi pas يعني ما لو فان comme quoi دينا ماشي اللعيب يعني خاطر les grands عطاش les grands joueurs تروحون d'autres équipes خاطر لاني صوردين ماشي لا فواكي donc mais هذا هضرت في l'équipe 2014 قارن ثاني توقف في اول فلاسون هو كيقرا ثاني دي بورتو هو كيقرا دي يروح على موناكو ولا بونتا حواس نداكي l'Angleterre تسمى ولي توقو تا ولا تفانت كان ولا كاين الميتورون ولا راه donc on va pas dire سنة نروح les joueurs قال ما يفاند بصح d'après الشروق هناك à peu près لان دون سبعة les joueurs زمان لعبنا Champions League نا champions d'Europe l'année prochaine ان شاء الله خاطر عطاش d'après انت toujours d'après الشروق ما عطاش les grandes équipes تعرفن شغل سليماني بولحي ابراهيمي وقال les grands joueurs قد يفون يقلع جابو يقلع من bien دي la Coupe du monde كي d'après الشروق اليوم toujours داودا عطاش les équipes يعني طالفن فانت هنا وين نغرسن. Donc انا رجع نوالي pour voir exactement سنة نروح les joueurs ونتمنى ان شاء الله في لاسن ال succès نروح ان شاء الله les grandes équipes, pourquoi pas, خاطر تمثلنا l'Algérie. ان شاء الله. يعطيك الصحة سليم. نروح ترى غير وغميس نظن وقي ذا الفجر عندها دقار للخبار منزو إنك 550 جزائري يحرقون شهريا. الحراقات خدمت ترى الجزائر سلام. وكي ماشي يحرقون زعما كي شهريا بصح كتغلط. technique. Justement, même كنت تفهم كي تغرا تربو n'existe pas dictionnaire. نعم، شوف فهمتيني، 550 جزائري ماشي يحرقون، 550 جزائري يطلبون اللجوء السياسي. تاكي c'est pas كيف كيف، خاطر يحرقون ça veut dire comme quoi حرقونا في الجزائر. Non, en vérité وكيل المكتب ال bureau européen يكتب عن الامر بولا طلب l'asile politique سقارن. Donc تناي comme quoi 550 les Algériens تروحون كل شهر يطلبن l'asile politique، بلا ما نهضر فوق ني كان كي soit avec des faux papiers، soit رقولن س les bateaux بعد تفقنا وتفنا على فرنسا. Donc وكذا كهضره ام هضره 550 يطلبن اللجوء السياسي باش داعشن داكي تمورت l'Europe. وكذا انا 550 ماشي حاجه ماشي و c'est le troisième pays بعرفن إيغلاندي parmi les 20 plus grands pays qui demandent le refuge. يا اخي قارن ثمورة تندي له الناس الى لامان الى سوس بلاد المعجزات، بلاد المعجزات تاكي، بلاد المعجزات، بلاد القوة الوطنية وقوة إقليمية وقوة دولية واكبر جيش في العالم ولا شو تحكوا لكني. بصح la vérité دواكي، la vérité que 550 الجزائريين طلب اللجوء السياسي داكي ديال اوروبا ما هضرها بلا ما نهضروا دا فوق ني قال كان هكا سليب ام كتولى فوتو c'est des bateaux مسكين مساكين. دي مشطاح. دي مشطاح زعما غادي ناخذ البحر les requins زعما. Donc c'est un grand risque يخدمن غير باش نروحو الجنة مورتنا وكاع وكاع حكمنا كاكا وتموت الا قال يخمم deux fois اشي mais les jeunes كي ils préfèrent هذا مثلا ندير البحر ولا تقيمنا تمورتنا. وكاع الامر يعني c'est malheureux malgré كي درنا الجزائر تخص صواره 170 طن، 170 طن للذهب الساعة comme réserves الجزائر. يعني c'est parmi les plus grands pays au monde يكسان les réserves الذهب، بلا ما نهضر في les réserves الدولار سنة كي امريكان. قريب. صح عندي تروحوا ناكل. وكذا قال les réserves جماعة باش نجمعني ولا وبرا ونسنا زعما كلامك، mais الشعب تولى ولا والو. يعني شي la preuve تسني حراقاك مساكن les jeunes كي ولا قمنا هذا خمنيت موت هذا شنو ني فرحون فرحنا لا. C'est normal، ولاش الخدمة ولاش السكنة ولاش. كذا فينا نقيم الخير تموت يقول مولانا كنا نقيم دي تمورت ما شاء دي بون هذاك شنو دي بون السينا دي الميزيريا قلنا c'est pas ماشي غير الميزيريا، même les relations humaines كي الخداع رشوة وزعما تخمم الحاجة بلا ما تفكر سوردين ستة وطابله وزعما تخمم الحاجة بلا تخمم la chaîne 3-4 سوايع. Donc وكذا قلنا 550 كي parmi demandent اللجوء السياسي ديال اوروبا كلي، surtout دي فرنسا ولا Grèce ثاني، خاطر la Grèce c'est parmi les pays عندها الجزائريين كتشم طاطاس. سينا يعني déjà 12500 طلبوا الهجرة إلى أوروبا. وقيت 2013 12500 طلبوا قل طلبوا الهجرة، طلبوا ال refuge. وثاني اتصل يحتاجون باش وتموت زعما باش نوضع le ridicule qui tue pas، le ridicule qui tue, heureusement ينقارت sinon ما تاكلي. وكذا كي مساكن les jeunes كي ما لا تفنك داكي للجزائر ما تفنك comme quoi تحرقون هنا كما ونا الحبس. C'est comme sinon يا خويا مساكن انا ما الا عندنا دي l'Europe ومتونا الحبس هكا تفهم داكي l'Europe كونا sont des détentions temporaires كانوا بعد الدرس القضية كنا كنا نبقى داك الحبس الضرب مشاكل زعما سبع دريتا مورتي. الحبس. سبع دريتا مورتي، سبع دريتا كتشيني ميت جداد حضر ولا في مرتاكي. Justement لو كان الا تاويل سليم دا شنو جان الوانشتن. Donc شو خدمن وقال les jeunes كي مساكين تصاجون ديال رمضان، خاطر رمضان زاد surtout الفطور وقال لك تحسن السواحل les marins تحسن. باكي ما توزن رمضان. نثني عدد نرقول les bateaux كي مشطح مساكين قال ناس قوارب بالموت. C'est des bateaux de c'est des petites barques, c'est des petites barques de mort, de la mort، خاطر ناك نعم زعما n'importe quel moment بتي بحر مشطوح نستغل داخل البحر. مقل البحر مقارنة تفضي ماني زمات أمثلة فاصل. Exactement، يعني اسنيني يعني ماذا بينا لو كان نقيم نثمور خير، خاصك نمسح. ولا كمينا مدينة كما قلت لكم ذاكي تا كما قلت ذاكي كما تقرا تسمى وكذا كاع مدينة كما قلت لكم دينا ça va كنا دابا ضاعت دينا. Donc المشكل ماشي قيم دينا لها، مشكل ازف ويجي من المية دي تسكرارا دي فتح الناس دي ولي الشعبي ساكي ايتسبتا داخل بريفرات يتشوروكا ولا دي قيمة مورتيس. يعطيك الصحة سليمة. نروح ترى الأخبار نظام دايما دي قرميس الفجر عند غادي قال نيك سكان غردايا في رسالة إلى بوتفليقة: هل ما يحدث يصلكم بالتفاصيل الحقيقية سيدي الرئيس؟ وكي هن مازال تمسات من غردايا مساكين. مازال يعني شو البقر. بني مزاب وكذا بوكذا وكذا مزافيون وكذا هذا عرفنا. شعنبا. شعنبا مازالت المشاكل جالست، يعني chaque fois الحكومة يجي عزاف وقت مرتنا chaque fois elle promet des solutions، نقلي لا solutions sécuritaires جا l'armée وما دي سي quand même سلال جا الجماعة الحكومة باش دي سيادة السلام جالسن. بصح ما تورا وديفان والو، خاطر كل طرف من كل احرشه كيقال نكون نبغى العداله، نبغى justice، الا قوني خدم وني غرضني الا قد يخلص دينا ومن بعد نولي المصالحه. Donc كلنا il accuse وايض، il accuse الجهة النظام comme quoi la police سنو كيدس. Donc تافرا تاكيش كانت خاطر السنة كان مزابين خدمن des manifestations، des sit-in دي Alger ثاني دي غردايا باش طلفنس الحقوق نسن هناك نكون قرانا محقورين d'après la version سن، وقد نادي نكوني ثاني محقورين نكونوا كات الجهة ناس. Donc c'est pour ça الا قتول الحكومة يا تازاف وتمرتنا الا قالت الحالة كي جات ça fait longtemps، des années تكرا كي. صافي تزمر اي وقت كي زمر تكر. Donc باش تجي الحالة كي صغار الوعود، des promesses de ça سياغ الاخوة ونسير مسفهم كراون، c'est pas suffisant تورا، الا des actions، الا faut être strict avec ceux les saboteurs وين يخدمون هذه غلط الا قاد يخلص وكي même نهني وكي طلفنا اكثر، يعني يكون يرزان وين ينغان وين بليسان وين يوتن الى قد يتحاسب la justice اللي فلاس ولاش دام زافين هذا عرب نعرف واش تسلوك الجهة الا قد الجزائريين كلي دام زافين هو هذا الجزائري. الحمد لله كاع on est tous des musulmans، donc الا قوني يخلصون وين يخدمن الا قد يخلص باش كتبان la justice، تبان العدالة دينا بالك كدوغ الثقة وقيمنا في الطفلة وهذا السير مسامر. ماشي هذا وذاك يبغونا كتسكر نشوال سير زات هذو قادن. ايه وماشي كان فوق ما مقاد نيفغ انا يخدم الصلح لازم دوغ الثقة، sinon كاين personnellement ديك السن ما الا كي هدف comme quoi la police تنوك دي الجهة النيران عشان كاين je fais pas confiance تغمي على باش نسمعو كيسون. بصح ما ولا la justice لا العدالة فوق الجماعة باش قال وين كي دعوه وين يخلص وين يخدم يخلص ادو غير الثقة نادو غير الطفلة، خاطر de jour tôt ou tard الا قد قيمن الا قد متفاهمين الا قد قيمنا في الطبلة وسينا دفن الحل المشكلة كنس. يعطيك الصحة سليمة. نروح ترى الاخبار ويس 3 دائما ديكورميس الفجر عندك هنا: 7 قتلى وجريح في انقلاب حافلة من على جسر بمعسكر. هذا كي بود l'article كي ماشي باش نهضر في سنة رمضان. ايه سنة رمضان، ايه تسمى كي l'article كي ماشي باش نهضر في دقيقة خاطر les accidents chaque jour، les accidents. Surtout رمضان سنة وقيلا. Surtout قبل رمضان، قبل سمحي قبل المغرب مدين كاع شغل حارون السنة 10 دقائق نادي راتي هنا هذه مثل لازم عاشو. Donc les voitures الله يبارك، يعني ماشي كاع ساعات les accidents كاع mécaniquement الصحة ترى. Donc c'est où y a pas de contrôle technique الصحة يقلقنا تموتنا. Donc تمثل تلقي طوال يعني la vitesse تنق و la vitesse وتسوي الخير خاطر تربح والو ما تربح تربح نص ساعة ما تروي تربح نص ساعة 10 دقائق اشو ديالو زيادة ما تخسر نص ساعة ديال دونيتي والو. بصح par contre مثلا غادي مانيك نعطسنا لايف نظام وكي الامر مقارنة كلي. Donc وكي كي c'est un bus les travailleurs مساكين تيخدمن ركضن لا نشوف لا ال pont الحنة المحمدية كذا جا الماسكا دي خدامن يغني البوسني c'est ال pont ني وموتن 6 sur place، موت ال septième يموت دي l'hôpital و ال huitième toujours blessé grave، تسمى لنا 8 سنة داخل. و ils étaient tous نضطر ناكل. يعني البساكي يغرد c'est يغرد c'est البوا القاعه. يغرد في الغشي. Non, هو كذا قلنا داخل البيس. ناس داخل. داخل البيس يغرد ذي القاعه كاكي موت سبعه الله يرحم ربي وال huitième وال huitième يبليسا gravement. Donc دوغالا البلد المعجزات، البلد العظيم هو البلد العظيم. Y a pas ولاش رقابه ولاش والو والو، لا في les véhicules لا في même فردان sont catastrophiques، les trous de l'autoroute تيطوش les trous يون هذه هذه الحوش 100 كيلومتر. Surtout l'autoroute est-ouest سالم زعما ما تروح. مشاكل c'est très grave. ونهضر هكا في l'autoroute même فردان Alger تيزي وزو شفان كيني هذا سينا دي l'autoroute تتصفد زعما كاش dos d'âne l'autoroute، c'est incroyable، 100 كيلومتر ما تفهم كيلو با. يعني صح كاين من soit dos d'âne نغ حفره نغ زعما c'est la négligence، c'est exprès. Pourtant حوجنا طاس باش réparer الامور جان c'est un laisser-aller. ومن بعد كاينين كدا كاينين فار القلنا 550 كي طلب اللجوء، يعني الانفقان استقباليت والسبا والمعذور كسقان زعما ولكن والمعذور تسمى كاع مساكين. ايه معليش، تسمى كاع الساعات سبات مساكين باش هذا كاينين كوز. ويظلم ومعذور. كاين زعما هذا شايف مرتاكي. يعطيك الصحة سليمة. نروح ثورا l'horizon عند دقار وكيل اخبار يصفرحنا رايناك nouvelle agression israélienne contre Gaza. ولا سليم باش كدارون ثورا دي غزة نهضر كان في الناس انك l'horizon كيغيد انك 14 Palestiniens tués et 90. وقيض اللي بصح الساقي دار مازالت نكات دعنا الساقي هو كي قال l'Algérie appelle la communauté internationale à agir d'urgence. وقيض عندنا وال كان نكون نعياس ولا كي يمكن نعطيك ministre حقي لا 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 من تخص نهضر في المثال تاكي l'Algérie نعطي مربع عرب نجمة ثروة حنا جماعة القمة ابا باب هنخدم القمة العربية تما يهوديين هنا نسخلان لا فان با نهضر السما كما كم سنة ما كنا مسا خميس لا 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 acte لا والو. Donc تاكي لا تيمسان c'est pour ça اسرائيل تقدم واش سيهوان خاطر زر نكوني عرب الناس les musulmans plutôt تشكر الهضره كانوا ونخدم راه وال contraire des fois تعاون اسرائيل. Par exemple يمكن مصر دو سنه داكي المارشال شيشي سيسي اسمح لي سيسي انت يشد الجزائر يختار الجزائر comme la destination تم زورت باش هذه ارفرات مصر الجزائر تبوي تحز ال tapis rouge. وسيسي تورا انت قلنا القصر غزه يتشجع والو هذا الدين يعني تشجع لا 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 داروا لنا داكي مساكيت ويسكت في الضربات كنا في les coups في les agressions كاين اسرائيل. Donc la communauté internationale كلي كان responsable الشركه كلي ديال ال crime اكي وتوالي سكوت وتقر والو. Donc c'est un crime contre l'humanité avec la complicité de l'humanité. Qu'est-ce qu'on C'est un crime contre l'humanité avec la participation de la communauté internationale. Exactement. نروح ترى الغميس الخبر دي الاخبار منزو عندك قار هناك خسارتها الجزائر في 2013 بسبب اتفاق شراكه مع اوروبا 8.5 مليار دولار في مهب الريح. اما كي من تروحون كانك سالم. ايه وكي خاطر الجزائر كيف بات كشم دي منظمه التجاره، المنظمه العالميه للتجاره، l'OMC وكي l'Organisation mondiale du commerce. الجزائر même مسبوط في الاقامه في سميس دي بو ميتي فراتني قاعدين يبود انا على في التجاره مزورو الناس الا قد باش نكشم l'OMC اكي l'Organisation mondiale du commerce. L'Organisation mondiale du commerce اكي ماشي كان ماشي دارجي مش قانوني ثاني خدم الشروط باش تكشم هذا الا l'économie اللي الا قد les very strictes الا قد الصعده والنسن خدم القوانين الا قد تفتح ال commerce الا قد تفتح ال marché في قارن il faut ouvrir le marché local اللي شركات من برا. Donc اشو دينا واكي l'article كي الخبر c'est un expert l'économie دي هضر هناك الجزائر باش ترضي l'OMC اكي باش ترضي les partenaires internationaux باش جنا كشما l'OMC اكي تخدم si elle essaie d'ouvrir تبورت نسم بلا un contrôle. L'économie نكونوا صحارى مازالوا صحارى، donc مش كدا سن les grandes compagnies internationales هاد شمنا ال marché الجزائر، ال marché local هذه يفشل خاطر on n'est pas on قواره باش انا لي face à face وكذا tête à tête، زعما نكون كذا par exemple مايكروسوفت ناج كاع ابل ناج كاع les grandes compagnies ديال البترول، les grandes compagnies ديال la pharmaceutique هكا هادشي شنو تموت par rapport وكذا ساعه نكون غورنا تشن. Donc il n'y a pas une compétition tête à tête. Donc وكي كيقال نكون نخسر 8 مليار دولار غير باش انسي نفتح commerce نا غير international ونكون خسران، خاطر ال commerce local خسران، les compagnies ناك تفعل faillite، les compagnies ناك خسران ال commerce. Donc هناك avant نفتح ال marché نانا، avant نخمم نروح انا نشاركو كذا l'Organisation mondiale du commerce، الا قنقو قبل ال marché local نا، les compagnies نا، الا قنسعو نكوني les compagnies نا، les entreprises قوان، وثاني القوانين نا الا قانر باش نحمي ال marché الداخل قبل ما نحمي les compagnies internationales. و l'OMS nous c'est le contraire، ال but نس هاد حمين هاد فكنا protection les grandes compagnies باش investir librement dans les marchés بوغادنيك الشركه ديال l'organisation. نعم، يعطيك الصحة سليمان. نروح غير الاخبار ويسين انت دقار انك قطع الماء يخرج الاف الجزائريين الى الشارع، ثورات العطش. وكي حليل هادو غالا ثاني. رمضان يس العطش يعني. هادو غالا بلد المعجزات كاع قارن صوزنا قارنا في اللاس البلد العظيم، بصح نولي امان. ولاش؟ ولاش وكي c'est un dossier خدم الخبر، c'est des dizaines de communes des ولاية كل تموت في غندر برا خاطر وفنانه العيب يعني ديال الجزائر ديال 2014 ديال رمضان مدين تاع دامان c'est les jerricans هادو les grandes citernes كي privées وزعما كاين يتساوين c'est les puits تساوين c'est les barrages عندنا تساوين ديال les communautés مشطاح وبدونا زنوزونا ماني لغا مدانا 100 دينار. هناك صهريج الماء يباع ب 1000 دينار. 1000 دينار. ال citerne، ال citerne تخدم 100000. ماشي citerne، c'est des bidons. C'est des jerricans كاين 100، c'est incroyable، c'est وفهم والو يا خويا، والمواطن هو اللي يخلص اسمها مساكيت déjà. يعني سنو خسارة إن ظن. Déjà المعيشة تغلى، déjà المكتاشنا كليا نازل دابا كي وما ما نسي ال minimum يقدر ماشي كان داير رمضان دي دونيت دي. Est-ce que دائما تيسيت كان غير كلش؟ ولا شمات ما مساكيت ما تيسيت كلش، لا قد صاد الاحوال ليك، لا قد صاد باش تصبر، لا قد صاد parce que بيدونا كيفاه. اي voilà، donc مساكيت لا c'est une question، donc مساكيت ماني بالك زيتو لي شويه شويه كان تيسيت يسبوين اي الحوايج نظن زعما الله المستعان. Donc c'est franchement يعني c'est pour ça كاين وفيه غالا حق ربي مازالوا فيه غالا الازافو كي تموتنا malgré كي داود 170 مليون، اسمح لي، 170 طن من الذهب et presque 250 مليار de réserves de l'argent كسان وكي بلا ما نهضر فاش نساعد تموتنا ان كاش الشمن ديال البترول ال premiers 6 mois كان ال premiers 5 mois كي قعدان c'était prévisible تشمن كاع ديك السكاس يعني صوردين لأن mais باش تصوض لا هذاك باش تصوض تولى ذاك ولا شامان لا ايفردان عرزنا كلي وقدر قلنا كلي قلنا زمن الفحور باش دارونا هذا شنو النظام وقد لعبهم قران وقد لا ماشي لا مش كتصور جوني تفبطو ديرول توضا سبعة الله ماشي وكاع سبعة الله كون وي ميت جام تموت بطل الحالة ياكي. Donc وكي مكان داو ضربوا ادوغال ولا كي دينا ثورة العطش كي خاطر مساكيت les parents c'est des parents c'est اتخلص ترومان، donc فون des manifestations باش طفن ال minimum من هو هذا كان مخمن ماشي الحاجه يعرى سليم، يعطيك الصحه. نروح ترى Le Soir d'Algérie ديال الخبار من زون يقرا غير أويحيى rate le consensus. Rate le consensus، وكي زادو يحيى خي يفتح في مداوت تمولت يفتح المشاورات يبود كرا يكفر نكني كنا لا يمناني قدش السياسيت يبوت نيت باش يشاور يعني entre parenthèses طاس كيفن. كما l'opposition ناند يعني واستعرفنا ناس ولاكي خاطر اول نكون نهضر اد نفك يعني المشاورات normalement الا قد تصلوض وتسويض يعني بصح اللي عطاسي كيف كي قال نكوني ونتمنى ونسارة ثقة دي الحكومة هنا زافويكي انت اللي توليز ال nombre كي بود كي بعد presque 50 كافرون 30 الشخصيات كيقدش سياسيتنا كيقدش la société civile وبودا كاي بودا كاي بودا كاي بودا كوليسيوني وني voilà j'ai réussi un consensus. بصح هو يضا دي قارن هناك c'est pas un vrai consensus وكي مش كدوان لي ويعني وسعنا القيمة ديال الشعب، ماشي القيمة بصح وسعنا الثقل ديال الشعب ونسينا الشعب كفر. هذه سو حاله نتا سكرتير حاله نتا ال membre نتا الشيف نتا un parti d'une seule personne او سارا كاع والسنة كاع مثلا وزعما دينا كاين خدمة المشاورات ديال l'opposition دي كفر. donc دي كفر الصح وقد نيكسان شوية ثقل ولو يعني تورا كدود تمرتي إفرا يتسرسيت ويشلع تسرسيت بصح هي كفانيك قدش يعني تاع الصح وقالني معروف في سيزيك وقال نوهين المشاورات تاعو وشريكنا له يحيى. donc يحيى يمكن لنا يحفز المشاورات تاعي يكفى المشاورات الناس توري prépara dossier سيف كي يمس وشلوي تمورت باش نساتي والي وشواتي تي قبل تياري الشعب باش هادي فوتين في الناس ومرة كيما زود فانتالا. بصح كي قالوا يحيرات ال consensus خاطر c'est pas vrai, y a pas eu consensus. لو كان ال consensus دوات كاع كفر نو كا 19 قبيلنا باش نحضرن مشاورات هكي. يعطيك الصحة سليم. نروح غير الاخبار وسن دائما دي Le Soir d'Algérie عندك يقارنيك لغوات 19 quintaux de kif saisis et un réseau national de trafic démantelé. وكي c'est par hasard يعني وقفنا يوت كاروس ثلاث الحوت في كاميون يغلي دي الصحراء السوري لا les gendarmes ناس يسوري les gendarmes ناس voilà فيها كاميون يخدم accident وفن donc les gendarmes روحن وطلنا دينا وفن تا كاميون يبود المكله للمالكه وفن والو داخل ولا شوف ولا والو توغا يعني توغا مش خارم donc mais غالي فويان داخل وفن comme par hasard يعني وفن 19 قنطارا و30 كيلو من كيف يعني par hasard وفن يفر داخل توغاكي ادنب. donc دينا تمتم سون خمن une alerte سون les barrages autour comme par hasard y a un barrage كني au lieu-dit اسمه بليل دي حاسم سعود حبسوني voiture la voiture كي سيانا قالت تكزم ال barrage la gendarme ils ont réussi نحبسون وطفنتنا الحبس وقال لي قال ونكسن الا هذا chauffeur و camion نيكرولن كاميون نيكرالين ولا كان يخدم les complices وكذا. donc comme par hasard les quintaux قال كيف طفنتن الكاميون يخدم accident ارولن ومن بعد طفنتن الجهة النظام la voiture خاطر زدام les contrebandiers مش كان الحوني لا كاروس زات civile كان normal انت تقال نستاني éclaireur اتلحو باش ما الا الحاجة تخدم الفرناش باش وقدنا دوغنا الفير. donc la voiture قلت فنر زدات تيقات لا تخدم ودو كاميون كي mais comme malchance بوكا كي les contrebandiers كي يعني اسم الكاميون سن ترو la voiture ما تفنتن زدات ديك barrage ودينا بعد خمني نونكات تفن ويضنا un peu partout ديال الجزائر وفان c'est un grand réseau. نروح غير سليم سمحنا قيده ما واقيلا الوقت. نروح غير Liberté ندير قال وكينيك محمد مشاتي a été enterré hier au cimetière de سيدي عبد الرحمن. سيدي عبد الرحمن محمد مشاتي a été enterré دي انو محمد مشاتي. محمد مشاتي كي تيحمر ربي c'est le dernier des 22 déclenchant la guerre la révolution يموت تيحمر ربي 93 سنة كي دي l'Europe دي la Suisse العالم بوينت مظلنت يعني pour voir يعني وكي يطف يسعى l'histoire تبورتنا في توسيس parmi c'est le dernier les 22 تسمى les 22 لا بوضياف لا كان بالقاسم لا المهم عطاسي السن 22 سن la preuve مشات كيك موت سن كاين dernier avant دي موت تنسينا عطاش تسينا خاطر l'histoire تمورتنا وتنسينا راه وتنقرا ونقرا la vraie histoire. donc كذا كنا ما تتزوارين هنموت يموت dans l'anonymat ودعنا طاس فلاس وتولد مظلنت يغمس كاع واش يهضر فلاس à part خدمتنا petit article قال Liberté pour dire comme quoi شو القيمة ساكن وكذا كيك تفن يدبون الحرية وكذا كي تسكرن les 22. C'est les plus connus, 22 qui ont déclenché la révolution. تمورتنا مسفهمن باش تسكر تقرا ولا تمورتنا. نروح كان سبغا ولا سليمات نكمل غميسنا قد قمنا كي خاطر الوقت قارني قريب هذا فك الوقت دويت. La Nouvelle République قارك constitution, fin des consultations. وكن هضرت دي كان فلاس وكي غف ثمن داوث. نروح غا تياسا دي الاخبار من زوين défilé du 14 juillet, l'Algérie avec 8 représentants plutôt que 3. وقي صافي 8 8. ايه نقلنا ثلاثة كان finalement 8 سنة ثلاثة les militaires نارفال les jeunes سنة تلاوين سنة بورس سنة. وكانت كاع الدولة. كانت كاع الدولة وكديون الحكومة دنا راشوت. Donc finalement يمكن تقتو ولا تاسيكوكن تمثل تاكي بصح الجزائر a décidé تجكا 8 ماشي 3 3. Donc ثلاثة les militaires يون الحكومة مزود رانوا نقدر فالي jeunes. كفاية الوقت السليم زمان نكمل يعني غاديا نهضر دي كان فلاس انك les Mozabites accusés d'attroupement armé acquittés par le tribunal. بونا الحبس نقال الكلام بعد صلاح نازل. الوطني قرا غير la traçabilité bancaire des pots de vin établie. وكي غف فريده بجاوي نهضر يا كان فلاس كان كفاد تذوتنا. عطاك الصحة سليم غف ثغورا كدينا صحة الفضورنك ودينا كون ويعطيكم صحة قمة كيدنا صحة الفضل ونولا كون هو وندين سعدي les caricatures. نبض غاثا قالت تدولت أكينا. يعطيكم الصحة قميدنا صحة فطوركم مرتوفات إن شاء الله.